قابو کر۔ ہاں، بس ٹھیک۔ سمجھو۔ جناب نے واہ۔ جیو۔ گنج مٹھا، جواب ݙیو۔ ہائے ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے، رو آکھیا زہرا ابوالحسن، میکوں درداں مار مکایا۔ ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے، رو آکھیا زہرا السلام علیکم۔ جیو، جیو۔ جی، جی، جی۔ رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں۔ ہے ݙاڈھا امت ودھایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ او رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں۔ او ہے ݙاڈھا امت ودھایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ۔ او رب ڄاݨدا ہے میݙے درداں کوں، رب ڄاݨدا ہے میݙے درداں کوں۔ او ہے ݙاڈھا امت ودھایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے، رو آکھیا اے میں انہیں دی ریکارڈنگ ہوئی۔ سایہ، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ نہیں رووݨ ݙیندے بابے کوں، آدر تے منع کریندے۔ نہیں رووݨ ݙیندے بابے کوں، آدر تے منع جیوݨ۔ واہ بھائی واہ۔ تے۔ رو آکھیا زہرا۔ مرحبا، مرحبا۔ درداں مار مکایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ ہئی پک میکوں فرمان نبی تے عمل کریسن کلمہ گو۔ ہئی پک میکوں فرمان نبی تے عمل کریسن کلمہ گو۔ ہئی پک میکوں فرمان نبی تے عمل کریسن کلمہ گو۔ ایہو قدر کیتا اصحاباں نے، ایہو قدر کیتا اصحاباں نے، ایہو قدر کیتا اصحاباں نے۔ میکوں دربار ݙکھایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ رو آکھیا ابوالحسن، درداں مار مکایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ جیویں چاہندی ہم اوویں خالق بھی میرے دل دیاں مرضیاں مندا۔ جیویں چاہندی ہم اوویں خالق بھی میرے دل دیاں مرضیاں مندا۔ رل مل کے سقیفے والیاں نے، رل مل کے سقیفے والیاں نے، ہے میکوں سائل بݨایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ او جیویں چاہندی ہم اوویں خالق بھی میرے دل دیاں مرضیاں مندا۔ او جیویں چاہندی ہم اوویں خالق بھی میرے دل دیاں مرضیاں مندا۔ رل مل کے سقیفے والیاں نے، رل مل کے سقیفے والیاں نے، ہے میکوں سائل بݨایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ رو آکھیا زہرا ابوالحسن، درداں مار مکایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ او میں اپݨے در دے سائل کوں سرتاج سوال کریندی رہی۔ او میں اپݨے در دے سائل کوں سرتاج سوال کریندی رہی۔ ہے علم تیکوں دربار وچوں، ہے علم تیکوں دربار وچوں، او کیڑھا حق خاتون نے پایا۔ ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ رو آکھیا زہرا ابوالحسن، میکوں درداں مار مکایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ اڄ دی امت مکاݨ دی بابے دی، میݙا اڄ تئیں پاسا ݙکھدا ہے۔ اڄ دی امت مکاݨ دی بابے دی، میݙا اڄ تئیں پاسا ݙکھدا ہے۔ اڄ دی امت مکاݨ دی بابے دی، میݙا اڄ تئیں پاسا ݙکھدا ہے۔ تھی محسن لال شہید ڳیا، تھی محسن لال شہید ڳیا، نہیں ہتھ پاسے توں چایا۔ ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ رو آکھیا زہرا ابوالحسن، میکوں درداں مار مکایا، ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ او دربار دے حال نہ پچھ ٻچڑی، دربار مات شریف کیتے۔ دربار دے حال نہ پچھ ٻچڑی، دربار مات شریف کیتے۔ دربار دے حال نہ پچھ ٻچڑی، دربار مات شریف کیتے۔ ڳل لا زہرا نے زینب کوں، ڳل لا۔ جیوݨ تے۔ رو آکھیا زہرا ابوالحسن، میکوں درداں مار مکایا۔ ہݨ جی نہیں چاہندا جیوݨ تے۔ جوہر احساس نہیں کیتا امت نبی دی دکھ درد دا۔ جوہر احساس نہیں کیتا امت نبی دی دکھ درد دا۔ تاں ہی تاں آہدی سہݨ ڳئی، تاں ہی تاں آہدی سہݨ ڳئی ہے، مسلماناں نے رنجایا۔ ہائے ہائے۔ نہیں چاہندا جیوݨ تے۔ جان اپݨا میں شہر کوں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ چھڑوا کے مدینہ مسلماناں، چھڑوا کے مدینہ مسلماناں، چھڑوا کے مدینہ مسلماناں، چھڑوا کے مدینہ مسلماناں، جنگلاں وچ میکوں روایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ اڄ سݨ بابا فریاد میݙی، ٻہوں زخمی ہاں، نہیں ٹر سڳدی۔ اڄ سݨ بابا فریاد میݙی، ٻہوں زخمی ہاں، نہیں ٹر سڳدی۔ تیرے کلماں کوں میں زہرا کوں، تیرے کلماں کوں میں زہرا کوں، اٹھ تیݙی دربار سݙایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ او مجبور تھی بیت الحزن اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ کوئی آہدا توں بھل ڳئی ہیں، کہیں آکھیا توں محروم ہیں۔ کوئی آہدا توں بھل ڳئی ہیں، کہیں آکھیا توں محروم ہیں۔ حسنین توں پچھ، زینب توں پچھ، حسنین توں پچھ، زینب۔ الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ اݨ پڑھ دے قلب رسالت دا، کردن انکار ولایت دا۔ اݨ پڑھ دے قلب رسالت دا، کردن انکار ولایت دا۔ لوکاں زینب دے بابے دا، لوکاں زینب دے بابے دا آذان چوں نام کڈھایا ہے۔ مجبور تھی بیت الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ او مجبور تھی بیت الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ جاہل زہرا دے بھیݨاں دل، ملے کفن نہ میݙے پتراں کوں۔ جاہل زہرا دے بھیݨاں دل، ملے کفن نہ میݙے پتراں کوں۔ ملی چادر نہ میݙی زینب کوں، ملی چادر نہ میݙی زینب کوں۔ میں ایجھا وقت لٹایا ہے۔ مجبور تھی بیت الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا ہے۔ مجبور تھی بیت الحسین اپݨا میں شہر توں ٻاہر بݨایا۔ سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا۔ کوئی شام دے قیدی وانگوں نہیں، کوئی شام دے قیدی وانگوں نہیں، کوئی شام دے قیدی وانگوں نہیں، کوئی شام دے قیدی وانگوں نہیں۔ گھر سڄݨاں کوں حیران ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں نت روندا کوئی انسان ڳیا۔ کوئی شام دے قیدی وانگوں نہیں، کوئی شام دے قیدی وانگوں نہیں۔ گھر سڄݨاں کوں حیران ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ جیڑھا دریا تے بازاراں کوں ݙیہدا ہا پردے داراں کوں۔ جیڑھا دریا تے بازاراں کوں ݙیہدا ہا پردے داراں کوں۔ جیڑھا دریا تے بازاراں کوں ݙیہدا ہا پردے داراں کوں۔ رت رو پوندا ہا بے وس تھی۔ رت رو پوندا ہا بے وس تھی۔ پڑھ درداں دا قرآن ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ جیڑھا دریا تے بازاراں کوں ݙیہدا ہا پردے داراں کوں۔ جیڑھا دریا تے بازاراں کوں ݙیہدا ہا پردے داراں کوں۔ رت رو پوندا ہا بے وس تھی۔ رت رو پوندا ہا بے وس تھی۔ پڑھ درداں دا قرآن ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ کئی بستر گھر رنگین چھوڑے، رت نال لباس کئی اپݨے۔ کئی بستر گھر رنگین چھوڑے، رت نال لباس کئی اپݨے۔ نہیں تاں یاد مرݨ تائیں، نہیں تاں یاد مرݨ تائیں۔ او کر شام والا زندان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ جے دسترخوان تے کہیں ویلے، جے دسترخوان تے کہیں ویلے، جے دسترخوان تے کہیں ویلے، آ دشمن بھی مہمان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ جے دسترخوان تے کہیں ویلے، جے دسترخوان سونا اکبر دے قاتل تے کہیں ویلے، جے دسترخوان تے کہیں ویلے، جے دسترخوان تے کہیں ویلے، آ دشمن بھی مہمان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ ناموس دا توڑے زخمی ہا، کردا خدمت ہر کہیں دی۔ جے دسترخوان تے کہیں ویلے، جے دسترخوان تے کہیں ویلے، آ دشمن بھی مہمان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ ٻیو ٻولو، ٻیو ٻولو۔ روندا کوئی انسان ڳیا۔ زینت ہویا بدھا دھیا بدھ۔ رت رو پوندا نماز دے وچ۔ زینت ہویا بدھا دھیا بدھ۔ رت رو پوندا نماز دے وچ۔ زینت ہویا بدھا دھیا بدھ۔ رت رو پوندا نماز دے وچ۔ جتھ سجدے دے نمازی ہا۔ جتھ سجدے دے نمازی ہا۔ جتھ سجدے دے نمازی ہا۔ اتھ بݨ ہا سرخ نشان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ رت روندا کوئی انسان ڳیا۔ جوہر سجاد دی کفن دے وچ بھی رت وہندی ݙٹھی باقر نے۔ جوہر سجاد دی کفن دے وچ بھی رت وہندی ݙٹھی باقر نے۔ باقر بابے دی غربت دا۔ باقر بابے دی غربت دا۔ چا دل دے وچ ارمان ڳیا، سجاد سوا نہ قبر تائیں۔ 1600 میل مک ڳئے۔ ہے آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ ہے آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ ہے آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ ہے آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام۔ لے پئے اٹھاں توں جلدی، لے پئے اٹھاں توں جلدی، لے پئے اٹھاں توں جلدی۔ او سݨ پردہ دار شام، 1600 میل مک ڳئے۔ ہے آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام۔ او سج ڳئے بازار سارے، لڳ ڳئے ہزاراں۔ سج ڳئے بازار سارے، لڳ ڳئے ہزاراں۔ او زینب ݙکھی ݙکھدی، او زینب ݙکھی ݙکھدی۔ ہو رہی انتظار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام۔ حاکم دا حکم ملیا، گھن آؤ ہݨ اسیر۔ حاکم دا حکم ملیا، گھن آؤ ہݨ اسیر۔ او بتیاں بھی ٻل ڳئیاں ہن۔ او بتیاں بھی ٻل ڳئیاں ہن۔ او تھی ڳئی تیار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام۔ او سجاد کوں روایا بازاراں تے درباراں۔ سجاد کوں روایا بازاراں تے درباراں۔ او بیمار یاد کردا، او بیمار یاد کردا۔ او ہا بار بار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار شام، 1600 میل مک ڳئے۔ آ ڳئی بازار۔ بازار شام ہے۔ اتھ سئیں دی مزار ہے، تاں ہی زوار ویندن۔ اتھ سئیں دی مزار ہے، تاں ہی زوار ویندن۔ او جا ہر کوں لڳدی ورنہ، او جا ہر کوں لڳدی ورنہ، او اے ناگوار شام ہے۔ 1600 میل مک ڳئے، آ ڳئی بازار شام۔ 1600 میل مک ڳئے۔ اتھ سئیں دی مزار ہے، تاں ہی زوار ویندن۔ اتھ سئیں دی مزار ہے، تاں ہی زوار ویندن۔ او جا ہر کوں لڳدی ورنہ، او جا ہر کوں لڳدی ورنہ، اے ناگوار شام ہے۔ 1600 میل مک ڳئے۔ واہ بھائی واہ، واہ۔